المشهدين في الهيكل المظاهر في أمامكم سهيل العامة اللي هو المثل بتاع يوحنا المعبد. وفي النهاية في سؤال الأمام هذا المقدم من سؤال يوحنا يسأله بسؤال كثيرا. معلش قبلت لما تسمع بيروتاليكا، لكن أنا عاوز أحسب برجع لك بالعربي. هل هو ليوحنا بالعمامة؟ صحيح، نعم، بالمعمودية الحسن عليا الكل والجماهير مشاهدينه، مشاهدين الجمهورية، ده كله المعمودية في القلوب، معمودية بتاعت القلوب، ما معمودية بتاعت الجسم. لا يتم على روحكم في قلوبكم حاليا لربتكم كل صلوات لازم. نعم، ربنا يجيب لنا الخطايا، يغفر لك. وكنت معكم وايضا ومع السلامة.